بسم الله الرحمن الرحيم، السلام عليكم پیارے بچوں، میرے ساتھ پڑھو۔ اردو حروف تہجی: الف، الف مد آ، ب، ب، ت، ت، س، ج، छ, हे, हे, दाल, दाल, जाल, रे, अले, जे, जे, सी, शी, स्वाद, ज्वाद, ज्वे, ज्वे, ऐन, आयन, फे, काप, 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 लाम, मीम, नून, نون غنة، واو، چھوٹی ہے، دو چشمی ہے، حمزہ، چھوٹی یہ، بڑی یہ۔ زباں کی ہے